جشن جھالاوان سمر فیسٹیول کا باقاعدہ آغاز ڈپٹی کمشنر خضدار اور ایجوکیشن آفیسر عابد بلوچ نے فیتہ کاٹ کر باقاعدہ آغاز کر دیا۔ فیسٹیول میں خواتین کی جانب سے اسٹال لگائے گئے ہیں۔ ننا خضدار ٹی 9 مئی اور 10 مئی 2026 آ بھاز زبردست ءُ دا کہ ارے انتظام ہرکہ ڈی سی نا، ڈی او خضدار نا طرفان جھالاوان خضدار نا مخلوق کہ دا بریرکہ دا فیسٹیول ٹی اسٹوڈنٹ آک، نوجوان آک، بزرگ آک دا بریر کتاب ہلیرکہ، کتاب کہ ارے شعور تیکک، آگاہی تیکک، علم تیکک، روشنی تیکک، کتاب نا بھلو فائدہ ہرکک۔ اور نن امید کینہ کہ ڈی سی صاحب کہ ارے اور ڈی او صاحب کہ ارے، دا کہ ارے سمر ءِ تخانے اور ونٹر آ بھی مالو بھی نومبر ٹی مس 2025 ٹی واپس بھی نن امید کینہ کہ دا مرو۔ نمے معلوم ارے کہ دا سالانہ جہلاوان سمر فیسٹیول 2026 جاری ءِ، ہراکہ درو آن اینو پھگہ اسکا جاری مرو۔ دا کمشنر قلات ڈویژن اور ڈپٹی کمشنر خضدار نا دا کوشش آتیٹ ہر سال کرے دا پروگرام مریک۔ تو داڑے تینا کرے نن ثقافت ءِ، کلچر ءِ اجاگر کننگ دا انتظامیہ خواہک، تاکہ نم نن تینے گدریفین، بروکا جنریشن، بروکا نسل، بروکا دا چنکاک مار مسڑ تینا کرے کلچر آن واقف مریر۔ داڑے ہراکہ نن انت خلکنن، فیسٹیول خلکنن، او دا گڑا شو کیک، ننا ثقافت شو کیک۔ اور داٹی ہمو بندغ آک بریرہ ہرافتے مطلب مست ئنا گڑاتا خبر تمپک، داڑے اوفتے خبر تمک۔ تو بہت خوشی ہوتی ہے کہ ایسی فیسٹیولز ہمیشہ ہونی چاہیے ڈسٹرکٹ خضدار کے لیے۔ ایک تو یہ کہ ہمارے یہاں پر ہم لوگوں نے ہیلتھ ڈپارٹمنٹ کی طرف سے، نیشنل پروگرام کی طرف سے یہ اسٹال لگایا ہے۔ پہلے تو ہم لوگ گھریلو عورتوں کو سیشن دیتے تھے، آج یہ خوشی کی یہ بات ہے کہ یوتھ کو ہم لوگ یہاں پر سیشن دیا۔ مرچی من ادا اتکگ فیسٹیول آ، ماشاءاللہ سک وش فیسٹیول ادا بیگ ءِ۔ اما جنکاں ادگہ نیاڑیاں پہ سک ضروری، ادگہ شریں۔ تو اما پہ سک شریں، انچو مردم استن کہ آون الاؤ بھی نیستے وتی گسا چہ در آئے گا۔ نو ادا اما پہ فیسٹیول ایر کرتگ ءِ، ایوکا زالبول ادا کایاں۔ نو اما را گسا چہ الاؤ بھی کنن کہ شما برئے بچارے ادا چے ماحول چے بیگ ءِ۔ من ہمے چے مردمان گوشگ کنی کہ بیائے دا بچارے چے چے استے، اما بھی چے نیاڑیاں ہر چیز کرت کن۔ اے جہلاوان سمر فیسٹیول یک بہترین فیسٹیول ما آرگنائز کرتا۔ ادا کسے تقریباً 13 کور ایریاز ما فوکس کتا اے فیسٹیول توکا۔ ایشی توکا کسے بہتر مستر سپورٹ کسے ڈپٹی کمشنر رزاق صاحب اور کمشنر قلات طفیل صاحب ءِ کہ آنی کوآرڈینیشن سے فیسٹیول ما منعقد کرتا۔ اور ایشی فیسٹیول توکا بازیں ایکٹیویٹیز بوگا، شروعات ہما 5 تاریخ کے اسٹارٹ کرتگ، ایشی پدا کسے دو روچ ما کسے ایونٹ جندے روچ مختص کتا، مرچی فارملی ایشی انوگریشن بوتا۔ یک بہترین فیسٹیول ءِ۔ ادا کسے سجے گونڈو میل فیمیل اسپیشلی کثیر تعداد پارٹیسپیٹ کنگا، مختلف اسٹالز لگتگ، انجوائے کنگا۔ یہ فیسٹیول طلباء اور طالبات کی صلاحیتوں کو مزید اجاگر کرے گا۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔